السلام عليڪم سائين. وعليڪم السلام. خير. سائين ٽائيم آهي؟ ها. مستري واندو آهي ته مان گاڏي جيڪا ٿورو ڪم ڪرڻو آهي پري وڃڻو آهي سکر مان کي. ها سر ته مان هن شاگرد کي چوان ابا هن تان وڃيس ۽ گاڏي ڏسي ڏيس وڃ. اهو هلندو؟ ها ها. ڪم ڪندو آهي نه سائين؟ هائو ڀاء هائو هائو. هي همراهه توهان جو مائٽ آهي؟ نه هي ٻڌو پيو آهي ان لاء پوء ٻڌايانء ٿو. هلو ڏسون. سائين وڏو مسئلو آهي گاڏي ۾ ٻڌي ڀاء. نه ڏيکار سائين تون گاڏي ڏسان مان کي جيڪو آهي نه ٿورو پري وڃڻو آهي ان ڪري تان هلو هلو هلو. سائين مان کي جيڪو آهي نه سکر وڃڻو آهي. مان چوان ٿو مان کي معنيٰ جلدي سيٽ ڪري ڏيو. دلجاء ڪر پيو چوان اهڙي ٿو ڪري ڄڻ ائين وي آء پي صفا. ڪاٿي بيٺي آهي؟ هيڏي گاڏي ڀاء. ڪاٿي آهي گاڏي؟ گاڏي توهان کي نظر نٿي اچي؟ نه. توهان ڪم ڪندا آهيو سائين؟ ها سائين مان شاگرد آهيان ته بابا پيارو شاگرد آهيان ته بادشاهه ماڻهو مان جهڙو شاگرد ئي نه. سائين گاڏي بيٺي آهي توهان کي ڇو ٽپي ويو؟ هي گاڏي آهي؟ ها گاڏي آهي نه سائين. هي ته گڏهه گاڏو آهي. الله سائين گاڏي مانجي هيء ئي آهي نه ابا باقي توهان ڇا سمجهي آهي ڪار سمجهي؟ اڙي هي گڏهه گاڏو آهي گاڏي گاڏو آهي. اڙي ابا گڏهه گاڏو هي سيٽ ڪرائڻو آهي نه مانکي يار. هلو اچو بس پوء توهان استاد سان ڳالهايو. توهان نه ڪندؤ؟ استاد آهي ني وڏو. پوء اڳ ۾ ئي چئو آهيان استاد اچي هاڻي توهان هيڏي ڇو آيو ابا؟ هلو مان کي ڪهڙي سنهو ڪم هجي مان کي ڪهڙي تون ڪار ڪاهي آيو هلو توهان بادشاهه ماڻهو آهيو. اڳ ۾ ئي چئو مان کي ڪهڙي گڏهه گاڏو ڪاهي ڊڪندو آهيان. گاڏي آهي نه ابا جيڪا گاڏي آهي. مان کي لڳي ٿو تنهنجو دماغ جي پرواني صحيح ناهي. ڇو دماغ صحيح ناهي؟ هلو بادشاهه آهيو يار توهان توکي جڏهن خبر نه هئي ته. ڇورا مسئلو ڇا آهي؟ ڇا تي اهو گوڙ لاٿو اٿو؟ مسئلو ڪجهه به نه اٿس استاد هن جو دماغي توان صحيح ناهي مينٽل آهي گڏهه گاڏو ڪاهي آيو آهي چئي ٿو مون کي ٻڌائجو. گاڏو ڪاهي آيو آ. گاڏهه گاڏو. هيري دا اڙي بيستا. اڙي ابا پر توکي ڪا خبر ناهي ته بابا نه چوندا ڪيو نه اسان اڳ ۾ ٿي هلو ٿا استاد وڏو ويٺو آ تان هلو ٿا خبر ناهي سائين. ڇا ڪاهي آيو آ. ابا ڳالهه ٻڌ نه سائين مان پنهنجو گڏهه گاڏو ڪاهي آيو آهيان مان هن کي چوان ٿو مان کي هن ۾ ٽوننگ به ڪرائڻي آ اگر انجڻ جي ضرورت آ ته انجڻ ٻڌي ڏيو جو انجڻ جو مسئلو ناهي ته توهان ٽوننگ ڪري ڏيو ڪو موبل بٽڻ وارو جو ڪو مسئلو آهي سنس ڪو نٽ بولٽ چيڪ نه گڏهه گاڏي جي ڪهڙي ٽوننگ ٿيندي آ ها. الله جيڪا اسان کي گاڏي آهي هاڻي ڏس جنهن جي موٽر سائيڪل تيل پيئي ٿي ابا اچي ڪري ٽوننگ ٿا ڪرائن پوء وري تيل برابر ٿو ٿي وڃي ڪنهن جي ڪار ۾ مسئلو ٿئي ٿو انجڻ جو ڪو ڪهڙو به مطلب اچي ڪري ٺاراهن ٿا اوڪي ٿي ٿي وڃي مانکي 2 مهينا ٿيا آهن منهنجو گڏهه داڻو گهڻو ٿو کائي الائي ڇا ڇا مسئلا ٿي ويا آهن گاڏي ۾ مانکي به ته آخر ٺاراهڻ وارو ته ڪاڏي وڃان آخر ته مستري ڏي اچان نه. اڙي ته بيستا تون گڏهه گاڏن جي مستريء ڏي وڃ نه هيڏي اسڪوٽرن جي مستريء ڏي ڇو آيو آهين تون. اهي وري وڃان ٿو خالي. چوندا آهن اسان ڦيٿا ٺاهيندا آهيون، ٻانهيون وغيره ڀڳڙا هجن اهي ٺاهيندا آهيون، گڏهه کي اسان ڪجهه نٿا ڪري سگهون. مان کي گڏهه کي ٽيوننگ ڪرائڻي آهي، اهو داڻو ٿو کائي. جهڙو اهو گڏهه تهڙو تون گڏهه. ڇو ڀاء؟ ٻئي گڏهه آهيو. ڇو سائين؟ هل هتون هل. سائين ڇو ڀلا؟ هل. نه پئسا ڏيون ٿا ڇو؟ هل ته ڏيانء نه ڌڪا هل هتون. ۽ ٻي ڳالهه اها سائين ٿورو سائلنسر ۾ مسئلو آهي دونهون گهڻو ٿو ڪڍي. معنيٰ اهو به ٿورو تنهنجي هن مغز ۾ مسئلو آهي ڀئي سائلنسر ۾ مسئلو ناهي. هي ڏسين ٿو همراهه؟ ها. هي جيڪو ويٺو کلي ٿو. ها. هي ڏسين ٿو؟ کلي ڇو ٿو؟ هي اڳلي مهيني جيڪو آ سو گڏهه ڪاهي آيو ته هي داڻو گهڻو ٿو کائي هن جو ڪو مسئلي جو حل ڪڍي ڏيو. ها بي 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 هي گڏهه گاڏي وارو آ ته پوء مان. ها. هي اڄ ڏينهن تائين هتي ٻڌو پيو ٿي هاڻي هيئن ڪر ڙي نونا ڪاڏي وئين؟ هن کي کول هن کي ٻڌ اٿ. ابا بيهه ته سهي مان پچان ٿو. بس. گڏهه گاڏو آ. ٺهرايو هو. نه ٺاهيو. ٻڌائون. هتي ويٺو آهيان. گهڻو ٽائيم ٿيو ٿي. اڇا. مان به ويهان. هل هاڻي هل هل ويهه. مان ڇو ويهان تون. اڙي اچ نونا هاڻي هن کي ٻڌ هن کي کول بس. ابا ڇو ابا ڇو. ويهه هوڏي مر. تون ڇو ٿو کلين. هي ڇا ٿو ڪري ابا او ابا. هي مان ڪو جيل ۾ ٿا هڻو ڇا مان کي. ها چيرڻ جي لاء جيڪو آهي ني. بهرحال ته مان گڏا گاڏو آهيان مان کي ٻڌو ڇو ٿا. اٿي. بيهه. هي ڇا ٿا ڪيو. هل هل هل.